ائدیر باغ، سالباسال کاغاسینان. تؤره‌میز، تؤره‌میز ائللر ایچینده هر یانا سالمیش هایین. تؤره‌میز ائللر ایچینده هر یانا سالمیش هایین. حق وئرن اعزازا خاطر محتشم قالمیش سایین. سایین، یعنی بؤیوک. ثبت اولونموش تؤره‌میزدن، ثبت اولونموش تؤره‌میزدن ائللریم آلمیش پایین. همین او اعزازلاردیر کی، گئدیرلر داغلاردا اونلارا قدیم آتا-آنالاریمیزدان ارث و میراث قالیب کی، حاجتلرین آلماغا اونلارا بیر شئی باغلاردیلار، بیر پارچادان ساختار. دئییر، ثبت اولونموش تؤره‌میزدن ائللریم آلمیش پایین، شکر ائدیب ائللر گزر لاپ یالبایال کاغاسینان. ائل ییغیلمیش حاجت آلسین بو مقام دؤوره‌دن. ائل ییغیلمیش حاجت آلسین بو مکان دؤوره‌دن. یانبولاقدان، داشبولاقدان، آی‌دمیردن، اؤوره‌دن. ماشاءالله. چوخ اوغول قیز حاجت آلمیش بو اویوقلو تؤره‌دن. چوخ اوغول قیز حاجت آلمیش او اویوقلو تؤره‌دن. شکر ائدیب ائللر گزر بیر حاجتین درگاه حقدن. سن ده آل کاغاسینان. بخش ائدیب پروردگار خوش زندگانلیق راز ائله. چؤللرین جئیران جویورلو، گؤللرین بول گاز ائله. گزمیسن ائللر ایچینده مهربان الفاظ ائله. قاتمیسان خلخالیمیز تک شعره بال کاغاسینا. باغیشلا، من اوتوروم راحت.